ترتيبتاada iskoolkaaga iska dhigo dadkan iyo sanka xanaaqan tartiibta minanka horta aad aniga qofiga xanaaqa ma jirto way fiicnaan lahayd adiga hadda musalkan ku soo biirinba ku taakeena horta laakiin sana ka xanaaqa ka warnaa hay se kula tahay iskorkorka wax fiican maaha أني هاركنا دحذين بوس ما مكاغ بنانا كابا دي كابا سيفي عن إيدي يسي صحيو أني وحان كله هلا قردو باور أيا أصوب بحي هاركا غاريغا سمركو أصوب بحانا أذيغا أقوانس إسكداي حتى كما صوفي رندونتو قبلها سنة كان جيران لما أنتو ذو وبيبي كاش أذيغا نبيسي ما يستيد أني نبيسي دان باورتا باور أيا أصوب بحي هاركا أنا كوريغا أذين إبرا كو أصوب بحي نغهر الله كودا يا اخي سلام حالته ايش اقبل ها طبعا اتوراه كما طبعا هي ما حكودا ايش اركي يا اخي لا لا ما حكودا وحول بنا كل حال يلا يابا ايش اقنو وحبا يخدم مرك ايش اقنو كبريا ما هاريكا اني وحبا ما يقو سمين هاريكا ما اهمبا لكن اني هاريكا ودوين كين وكلا دوغين ودوين كين idagaysa saahib markay dhalays ilaa hadda ay taajirad ahayd anigaana maskiin oo iska fakhiraan ahay markii wadadeeda raace anna tiid fakhir limada leh mid aan sidoo kale kartaa macnaa mustaqbalka soo aragtay miya kadibna diba oo soo laabato ka shalay inuu saahay waa fiicnaan lahayd mid aan aniga ina arko oo ay wax badan kama shakil lahayn ma oo marka la fakhir la iska ahaa la soomaan yaqiin ni jabki iska daa anaga waa shaqaysanayna lacag far badan helayna jaamacad waan ka baasina dhaqaale far badan helayna marka adiga isdajino waligeen sidaan faqir u mahaanin waan ka bixina maalin un adiga sidaas ay kula tahay sababtoo ah adeerkay ku dhalwaan i jeceshay soomaan way fiicnaan lahayd midaas ina dhaad laakiin amiir uu saxnaa amiir ka soo xanaajiyo iska cadday midaas waan hubaa waxaan u maleena asi harika inay lawa lamaana noqdeen sidaas darteed lawa lamaana inay yihiin waaba loo jeeda aniga si xuna ii gashay dhulka igu titirtay sababtoo ah amiir waa taajir sideedoo kale fakhiirna ma ku dhalin waxyaabaan yaan kugu soo shubay ma la yacni inaan kuwaas kuguma aqoonaya kugu soo shubay sheek arinta hadda muddo ka hadlan ka waranba waayahay sida jeceshahay la sameey كيف؟ أها هو أنا سوسان وحن محاوي أول قد دي حرية دينا أول قد فرين كنو موحة اللعبة يا هدا وحلبة ويسكو دمادين أذيك دمات كدك بس هو يسكو دمات waa ismootiyan qoraa dib dambe igu soo laabanaysa bas aniga waxa ila noqotay baad in ay ka hor imaanaysa aqbad kugu noqonayso laakiin wax walba adiga waad dhameysay haddaan afku si macin laha sheekada hore u sii socon lahayd aqbadna hortaagana way nuu noqon lahayd laakiin hadda nabhaad filinkeed ee yaruna waa ka soo dhammaada nabhaad dib dambe iskuma arkeen mana raba agteeda dambe inay soo istaagto nafta kalsoonida aad ku qabtid maxaa waay isku kalsoonaanta iyo wax sheegaysa maxay tahay aniga iska la yaabanbo maxaa yeelay waxaan ahay nin qurux badan oo waxaan ahay kaar iskaarigo qosolow shaxtaroola ah
حبدي برتنا ما بيجا تجي سبا أنا بأوك بين اللي يجي تجين عاكي في أخ هذا الكلام بلا بد يجي جوجيان كل واحد كوي دينا أو كلي يجي جواب نبه هذا ريخ سيد عمر رسالة يجي إيشك يا خي وحول باب واكد دعية سوى هذا عن وح أوشك وح ما قرن من الله لابن ما لقي لي قف موقت ما بدأ كلا نقاجنا سان سدري تلو كلا نقاجا أيده حديث نيكي قتاي وحول باب معنا ده أنا نيكي قيتي ديسي لكن خلل ما كان رنت ده كساره وين صبرتي أنا أذكر ميز قرصنينا معنا سدان فضضة معها أنا إسكاب بلانا هو إيجدة لابدن برينا هو إسكاش شدانا موقتا مركا إن اللي دفان كباق قبر كلا إيه دفتا أذيقنا منينك لو أوكو دف مركا إنا إسدفنا محاكو ديجدة هاي أذيق واحد ربتا ودده ده هر إنا دوغ سوا بحضو ما ربتد ودك اللي إنا دراعي تتسوا ما أهانا أي شيء أن قرحي ودك استوان كباحو لما تكي أذيق لك وصول دمانويسا إلا هذا من تسان كسلا تاسمح عدين معنا أني أذيق عالفنا سكولينا كودي فيري فرانت يا مركز فرت هذه قلبة قلي إلى بورا شو والله قبصان يا دي عادي سكدي قنوه برمز قرصني نان يا دي كيف يا أخي إزدجة أديك إزدجة ما حيتا يا أخي سينس كود دجينا أنا أكتر سان أفضل كود الدية إن حنوا يقول لعي ما كان يعرف أديك إن تحس كي نقطة كوبا أنا أنا وإيه بانته وكوجا أي خورح ما حكنا هذا أمير ديدا هي أوغيسيس كي ساكوا مخشسوما هانا أوراديكا دادكو دان ويا مدى مقلين كليكي ما مقلين محاسا ما ياهي جعلكا غساني كدي ويسوما هان تيدكا لدادكو هرتو ذا إنا جعلكي وكوخرتو عيب ميا ماي عيب ماها لكن أنا وحي إلتا مامولاها ما جعلان دونو لا وقفو ميشان اسكو جعلاني سوء هادنا أرضي إيه إنا جعلكو اسكو كرتاني أوكي دبل معنا لا وقفو اس جعلاني اسما دادي جعلكي ما كادش وحيركو مسانا وماليدي ويشيك بل وما قش دروك ما مخلي أسي أخ ديار ذا مريسي ما مخلي وعي لنا ديار ذا مريس رنتي وعي أنا قا أدي أذن كوج على دروك وحنا يكرايان أنا قا وان كوج على أسيدي ذخ روح البنت قال أوسكي مدرس أقوله يا أخي أديك دروك وحني الأحمر مالهن ويا بني الدرو ناقتا مورد كنول مخو كجعل هذانا معانتي دي اني حتى وحال يا بني صوتا ولالك او جعل هذا ارما سودن نغ جوجي دلا يا صباح ولكسن صباح المدو معنا اذيكو ما اسم فريستا امتحان حسابات كسب سلام